ميلي کي سجائيندڙ دوستو ۽ ٻڌوان صاحبو ۽ لوڪ ادب جا پارکو، جيجل ماء جي ٻوليء جي چتر ڪرڻ وارا سورهيه حرو، السلام عليڪم يار. سائين پرائمري استاد سائين ته گهڻو ڪجهه چئي ويو پر مان توهان کي پنهنجو تعارف ڪرايان ٿو ته مان پرائمري استاد آهيان ۽ هڪڙي دفعي پڙهائي رهيو هوس. سائين عنايت الله صاحب پرائمري ٽيچر آهي، هن کي به وڌيڪ خبر آهي. توهان قابل احترام آهيو، توهان کي به خبر هوندي ته نقطو به چوندا آهيو، ٽٻڪو به چوندا آهيو ته اسان نقطا پڙهائي رهيا هياسين ته ادا الف حرف خالي بي بلا جي هيٺان هڪڙو ٽٻڪو، اهڙي حساب سان دال دول جي مٿان پڇو پيا ته ڏاڏي ڏڏ جي مٿان ريٽ وڌا. ڏاڏي ڏڏ تي اچي جهيڙو ٿيو. همراهه جو وڃي ٿو، انهي جو ڇوڪرو مون وٽ پڙهندو هيو، چئي يار انهي بيوقوف کي اڄ مار ڏيان جا. سائين استاد احمد علي صاحب توهان سان پڙهندو. انهي ماستر کي اڄ ڪٽڪو ضرور ڏيان جيڪو هيڏي وڏي هن ۾ پنهنجي ٻارڙن ۾ ڪوڙ ٿو پيو ڳالهائي، اڄ واهه جو موقعو ڏنو اٿس، انهي کي اڄ مار ڏيان ئي ڏيان. ادا موڪل ٿي گهنٽ وڳو، اسان پنهنجي معمول مطابق گاڏڙيء تي چڙهي وڃون پيا ته دوست ملي چيو ادا ادا ماستر بيهه بيهه ادا مٺا دادا ڇا آهي؟ چيائين ادا ڳالهه ته ٻڌو، اهو ڇوڪرن کي ڇا ٿو پيو تون غلط پڙهائين؟ ادا مون ته صحيح پڙهايو آ. چي ڳالهه ڏيڍ رني مٿو ڪري ٽپڪا. يار مون ته چيو مون پاڻ پڙهيو آ. چي سڀ کان پهريان بيوقوف مون کي ٻڌاء ته ڏيڏر نر هو يا مادي آ؟ يار آهي ته ٻڌاء نه، جيڪو نر کي وچ ۾ ٽپڪا هوندا آهن اهي تو وري مٿو ڪهڙو رهي ويا. يار مون کي ٻڌايو ته اسان کي ته اهڙو ئي علم آ. منهنجا سائين توهان سان عرض ٿيو ته لال ڪتنا بي ملهه هووي، اوڪو جتيان وچ جڙاوي نه، پر خوش وڃن ها موران ڏي، اوڪو ڪانء ها به ڪراوي نه، شير هووي، ڪمزور هووي، اوڪو گدڙين نال لڙاوي نه، بيزار چڱي دا چوڻ دل وچ ياد رکي، ڪم ذات به سبق بڻاوي نه. ڇو ته کوتو پنهنجي کوٽائي ڪري، پوئتي هڻندو ڪرسي، راز نه وٺندو رندن کان، ڪو دل ٻاهر ترسي، توڙي ني ڪوٽ پارائيس جرسي، ته به هينگ ئي ٻڌائيندو حاجي چوي. عاقل ۽ بي عقل ٻئي جنهن کي نه سگهن چوري، هي سچ ڳالهائيندو سسرو، ڪنهن تارازي يا توري، هو ويٺو وات وڄائيندو، ٿڌي لڳي ٿوري، صلاح ڪجي ڪنهن سياڻي سان، ڏاهي سان ڏوري، اڪابر سان عباسي چوي، اچو اور ويٺا اوري، جيڪو ني جهوريء منجهه جهوري، تنهن کان مٺ جمعو ملوڪ چوي. پر عقل وارو عقل سان جوڙي ڏيندو آ جواب، بي عقل جو پڳ ڪندو، ڪري هوڏ حساب، سمجهدار ساڻ ٿئي، سائي ته ڀل ثواب، مٺل جٽ ملوڪ نه ٿئي، توڙي وڌي گند ڪتاب، سمجهڻ وارو سمجهي پيو، هڪ جملي ساڻ جناب، باقي رڍن اڳيان رباب، ڪي وڄائيندي وڙ ٿيا.